بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وحي نوصعت الجبرة. الجبرة واح مقرنا ساي يونت آدي يضبال عرنو لحساب تنق مقرنا ساي فإذا وينو لينورت حساب تبارتو وحي مركا مرني اسلاقي دي ودكشيري نمرني اما وحال الادة سملتيني سيكويشن اسكا دان وحي نيقنا مسلويك اما وحال الادة ويرد بروبام اسكا كي مادة مقرنا ساي سملتيني سيكويشن اسكا وحي نيقنا مركا ويرد بروبام اسكا from simultaneous equations masrooyinka islaagyada wada jira ay indhigarayna marka sidii ku hore aan soo qaadno meen u qaadayna in xisadeen hore maxay u qaadanay waxaanu leeyahay magaranaysay marka hore islaagta hal fahmo hal akhriyo hadii sabta iyo hadii qoraalka baa hal fahmo dadna wixii halka laga fahmay in islaag halka sameeyo oo marka hore maxaa la sameeyaa doorsoomayaal baa dooranaysa shayn ka baa ku u taagnaada marka doorsoomay ama labadii doorsoomo aad doorato dad maxaa sameeyaysa een waxaad sameynaysaa select oo dhisaysa marka select marka dhisso tuma xalnis sidii baynu imikana insha Allah xalnayna halkan waxa la leeyahay emotris buys 24 liters of a bathroom nin garanaysa emotisa ayaa wuxuu iibsaday 24 liter oo bathroom iyo 5 liter oo saliid wuxuu ku iibsaday $10 iyo 70 centi halkaan waxa ka muuqda halkaan meesha marka fahamka waxa ka muuqda marka la isoo gooyo 24 liter ee bathroomka iyo 5 liter saliid ah ayaa lacagta totalku wax isku noqonaysa maxay $10 iyo 70 centi halka fahamku ku jira marka waxaan oranayna 24 liter oo bathroomka oo location liter oo magarana saay ee saliida ayaa qiimuhu wuxuu leeyahay $10 iyo 70 centi anada motris motoris kale oo de meelba wax ku diibsanayaan waa same cost halkii litir ka hor laga siiyay halkii litir qiimo ka hor laga siiyay oo baa kan laga siinay marka waxaan leenahay dadaynii anada motoris motoris kale ayaa bisna buys u xibsaday 18 liter sweeps 18 liter oo bathroom and 10 liters of oil iyo 18 liter oo maxay saliida muxuu ku iibsaday $12 iyo 40 centi uu kiibsay halkan halkan waxa ka muuqda halkan waxa ka muuqda tusaale ahaan in 18 liter ee bathroomka iyo 10 saliida ee saliida ah inay isku noqonayaan $12 iyo 40 centi inay isku noqonayaan ayaa ina meesha ka cad halka waxa ay samaynay maxaa la weydiiyay hadaba inaga marka fine cost of 1 liter of bathroom and 1 liter of oil meesha fahamkii waxaan ka fahanay saliid iyo bathroom baa la soo iibinayaa lacagta saliid iyo bathroomka ee motoriska koowaad marka la isku daro waxay isku noqonayaan $10 iyo 70 centi marka waxay naga maqan inaga halkii litir ee saliidii muxuu noqonayaa halkii litir ee bathroomka muxuu noqonayaa ay naga maqan okay select one dhisana marka waxaan oranayaa let 1 liter of bathroom B X and oil and 1 liter of oil B Y taa macnaheedu waxa weey halkii litir ee saliida waxa u taagan X halkii litir ee magaranaysay halkii litir ee baadhro waxa u taagan X halkii litir ee saliidna waxa u taagan Y u taagan hadaba hadaynu haysano tusaale ahaan halkii litir dan qiimihiisa haysano maxaynu oran lahayn 24 litir oo minha qiimihiisu yahay de minaga maqan yahay x wiil hadaba hadduu shan yahay shan bayn ku dhufana hadduu lix yahay lix bayn ku dhufana iyo maxayn haysana 10 litir 5 litir 5 litir oo saliida oo mid walba qiimaheedu yahay halkii litir qiimihiisu yahay ma garanayna de waay baynu tuqaadana marka okay hadaba selectina doono inaan dhisno selectin seven ku dhiseyna waxay noqonaynaa 24 liter oo lagu dhuftay and qiimaha halkii liter oo loo geeyay 5 liter oo saliida oo lagu dhuftay qiimaha halkii liter oo waaya ayaa waxa loo leeyahay maxay 10 pound 70 bay noqday okay waxaan sameyn karnaa hadaba halka markaynu marayno halka dollar imisa centi way waa 100 centi
ده بقول بين كل فاهم مركا دوين كصايد دون إن شاء الله لسه مركا واحد كده سنة سنة من بدري دونا كلا بعد ما حالي نيجي سديد ثمن لتر أو شداع أو بقرة سديد يطلع لتر أو مد والبا أجلس وياه شين بلاس ثمن لتر أو سديد أو مد كستا وياه واي دولار is equal to يعني ما حالي نيجي 12.240 12.240 بالي استف كله حن سمعنا مع كواه حن كله فانا بقلبان كله فانا نروح نكرده جنا هاي سنتين كرده جنا بقلبان كله فانا سنتين بدلنا دولار كاس سنتين بدلنا تيجي نكمل حن نوصل بحية 24x 24 ويا كاس دولي عبد العارف 24x plus 5y is equal to 1070 مكتب ليس بالك طبعا لا أقول ليس بالك كساري and كنا محل هذا سديد يطمن أجس plus 10y is equal to بقولكم حل ليس بالك كساري لا بعض أقول ليس بالك كساري 2040 هذا واحد أوبان هل كم كنا نشوفنا يعني select حلينا بإلمنيشن بينكو حلين كنا بإستبيشن بينكو حلين كنا أو إلمنيشن كوه وين وين واحد يسوي بدل كأنا هو واحد يسوي قينته كل قينته سبستيشن كوه يسوي بدل كأ إيه واحد في عنا كابك من كنا نصاي سجنتي كل قينته في عنا واحد نسوين هذا بقى إنه وايد صار إنه أجلس صار ولا بدو وين نوبنا أوكي نحن بين دورنا وايد أسنس اللي كيسيننا حقنا طوبين وكل فن حقنا شمبين وكل فن متكل فوز بين هاي النار هل كان لا بدو بين اللي كيسينا كانوا بين مشان كلنا كانوا بين كل فن أنا ما كنا نصاي لابا كانوا من كتشاري نفسهم بقى مركا حق الله وين نقول فتمرك معنا هذا وتمارى فور أجلس بلاس 10y كاسم الله بكل فن multiply this by 2 تمام كذا and محاكاة سبحان الله 24 and 24 times 2 و 48 كاس كاس سبحان الله كذا 48 بيدنا نقصها كاس and كارم حين كل فنا 10y كارم حين كل فنا و 0 و 14 و 2 كنا حين لنا minus وكي قو مركا حتى لنا minus 18 أجس minus ما كل فنا minus 10y equal كنا minus 10 كل فرنا minus 1240 هذا 70 شيخ ما هي أنا كمان كن كل فرنا 2 times 0 was 0 2 times 7 now 14 ده الغاز ده 2 times 7 was 14 2 times 7 was 4 was 14 4 كا ده قام يلبس ده 2 times 0 was 0 يوم يلبس ده 1 2 times 1 نوام هذا نوع حكم من الفرن لما ده يسوي كله جوي مرك هذا الحين قاعد سنة لما ده ينوكل جوي أو وسديد الكاس وسديد تلقوا الزير الكاس and أفرنا هالك جوام حي وصدق هذا صدق أجلس بينه وصار الله ولا سن ويسلب حي أنت أسوي حين ولاك تاي هالك أنا وحنا إن لما ذاك الجوي وزيرو لما ذاك الجوي وزيرو تو يوم ما كلا جوايا كان بدو سوا ما كويتون كويتون لما ذاك كويتون لما ذاك الجوي وصقال هذا صقال بقى بين كويس هالك وين بينه يا لون نون كجوي وزير and مركب حين سمعنا يوم كاس رومين لبا كل فن سير لبا في السكول لك هذا حاجة من الشامبين كل فن كنا حاجة نطلع مسال مهيل كنا إن شاء الله مركب حرينا تيد إيجاس is equal to 900 حاجة ما حنو قيمنا الصدر حاجة ما حنو قيمنا الصدر دينا الصدر يا صدر بس لبحي إيجاس نمحينه لك لبدا إبر نو يصلبح يا صدر نو قيم هل كام حان لهذا وحنا قوم سمحي تيد بعكس ما نقوم سمحك هل كام حنقول فهني each and قلنا سا one liter of water costs 30 سنتس يمكن سنتي بينو بدل الله صوره 30 سنتس ويا مركا 30 سنتس بنقناي هذا محن رادنا find y y نمحي نقول تاني 1 لتر of petrol بينو تاني لبنا نسلاج إن هراي إنه يصير نميت كود بنمسك سوق على لنا اللي بتاعه روي نص سوق على هدي له أقوله محن هذا 24 أجس بلاس 24 أجس بلاس 5y equal 1070 ماشي أي واحد ترى محدقنا تيجي بنك بدرينا وحنا يا 24 أجس بلاس 5 تايمز هالك واحد ترى محلو بدرينا يا ما أجس طاقي ترى بنك بدرينا ده وعارفن أجس فين هاي سنة هالك أجس ترى محلو بدرينا يا تيجي بنك بدرينا 24 تايمز تيجي بلاس 5 واي إيجوال 1070 كارم كاش قيمة إن شاء الله and هاي نصوب حياة طبعا and 24 ممكن تيرد كله فانو 24 times تيرد و او قاسنا واحد قاسا و and و 7 واحد واحد جدا و 12 قاسنا واحد و 72 و او و 2 و 720 72 0 بينوصل بعدين
خلاص هو 720 خلاص 5y equal 1070 ديتنا واي بينو باهم هاي واي وحي نقول لك تهيبان لنا 5y انتا سنسكو ليشينا ماين 720 محن لاركا 1070 محن كقوينا 720 من كقوينا 720 من كقوينا بس هو إبر هكذا نوع الشم هل كان وحينا مرسا صدن بيدينا مرسا عمنا سهين دي لا بدك لقوي وزير لا بدك لقوي وشط تبند لقوي وشط صحيح نحن هنا 5 y is equal to 350 إذا نحن هنا 5 y is equal to 350 حق عمنا قريب نشان حق عنا شنو قريب الله سيد صلاة بحية ما هي نص بحية y هو حين ولا قد هاي ما هي لا بد أمرك محمد هذا السوق قريب ما ما هو لا بد ما صدقات نص بحية صدقات نسيت ويا 20 سنتس هل كيلو لتر السرير يمحي نص وبحية تضبط سنتي في نص وبحية هل كيلو لتر بادرول هنا يمحي نص وبحية تريد سنتس في نص وبحية مركب واحد هو real life example ومثال real life إسلام هان تانا واحد نكون برا constructing an equation إن سلك دي سلك بس كرنا وين نكون برا هنا واتكون هبين كرتان قابك صار لغة شقيرية قابك أنا والله لسه يا لابد قيود الأود صار إنه واحد وتكون استرك an equation and solve it and solve it ماشي هذا دير بعدين إن دور كان سنتي دو بهذا الخير يا بنتي سيدا ويهنا وتكش خنكت سيدا ويهنا وتكش خنكت لكن واحد يروح روح بدنا إن دور كان سنتي دور كان سنتي دو كشيء سنتي اللي قاعد يقول أو مقرن صار سنتي لود بدرو إن ما كان إن شاء الله إن تفهمتي بعمر مانا يا كلي إنت كبير عشتان وتسكفهم يدور تندير له إنتم حسيت حسيت حكت كل مدونه ومحمود على على ذن الله السلام عليكم ورحمة الله وبركاته.